السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہے، میں محمد جمشید سر، ایک دوسرا یوٹیوب چینل پنجاب دیسی ولاگز۔ پہلے سارے چینل کو سبسکرائب کر کے نوال کرنا ہے، مزیدار ویڈیو شروع۔ یار آج نہ سفر ہی تو گیا سا، میں سمجھے سارا رشتہ دار ہے، اے میرے نال چھوار ودے نہیں نہ نال گیا، میں ایک بھی آئی چھوکرا ودے میرے پیچھے ہوئے۔ بیا سناو اصا ہوں وی پہ گھر نو اور تو وہ پب جی بھی کھیلتے ہیں، یہ چھوارے ٹوپی والا نماز شماز پڑھتے، پانچ وقت نماز ہی ہے۔ اصل بوئیں ودے دیکھو روہی دا ماحول، اصل حال ہی تو فی الوقت رولے ودے ہیں، وہدے تو پہ متا کہ تم گھر لابی پوے یا بندہ سجانا پہ رستہ پوچھتے ہیں، اوکے اصل پوچھ پوچھتے گھر پڑ بھی پب جی ویڈیو تک سینڈ کرے سو، کمنٹ کرایا بھی سارا چینل ٹھیک ہے یا کوئی نہ، ویری نائس۔ پر دعا کرے سب سارے نہ گھر لا پوے، اصل بڑے کنفیوز سے ہوتے، سب سارا گھر ہی نہیں لبدا، پھر دے ودے ہیں دیکھ کیا تھرولے ودے ہیں سر، وہی اللہ کرے سارا گھر لا پوے، گھنٹہ تھی گیا سنا پھر دے ودے ہیں، دیکھو متا گھر لا بھی پوے۔ ایک بندہ ٹکرا ہوں آ کے میرے کو تو کہیں پتا تو سن کہیں بیج جاتے ہیں ودوے، اصل ٹوبا ٹوب ہے ودے ہیں گانے والی سارا جڑا ٹوبا ہے نا گھر سارا جڑا ہے ٹوبا کھوتے والی ہے، تے اسو تھئی میں تے پنتے گانے والی پج گئے کھوتے والی سگو لبدا نہیں، بنے راہ لا تے چھڑے وی ایت پاسے ہے چاوے تے وینے مت لا بھی پوے۔ ہاں دوستو اسا اب دے گھر پج گئے، تاری بڑی دعا من اللہ سب دے گھر بول گئے، میں ہن اب دے ڈھار ویندا پیا یہ سمجھا، او سارا سامنے دیکھو سارا گھر نظر دے پے، اصحاب دے ٹوبے تو پہنچ گئے سمجھو، اصحاب دی یار اڈی کھپاٹری موٹر سائیکل کنے چھکے سے، اے میں نال میرا پاگل مسات ودے سی، اے میری سمجھو مساتڑی تھی، اوکے اج دے ولاگ کرنی تھی ختم، ساری ڈراما نال کمپلیٹ ہوئے، اللہ حافظ۔